دوستو، میں ہاں محمد صہیب ہاشم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل، کھڑ کھڑ کھڑ۔ ہیلو دوستو، میں ہاں محمد صہیب ہاشم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل۔ تے جیں ساݙے یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرے تے آل تے کلک ضرور کرے، تے جیڑھا ساکوں ݙیہدا فیس بک پیج تے، او وی ساݙے فیس بک پیج کرے چا فالو۔ فالو۔ تے اڄ اساں ٹریندے پئے جیویں بیٹل۔ اے چیک کر۔ ساݙی شکل چٹی آوے۔ ہیں؟ چٹی آوے؟ نہ، نہ، میری اپݨی کالی آندی، تہاکوں کتھوں چٹی آوے؟ یا تاں پن بھائی تہاݙا منہ چٹا آوے تے توں تاں ویڈیو بݨا۔ میں کہیا میرا اپݨا منہ کالا آندا پئے، تہاݙا کتھوں چٹا آوے؟ تیرا کم نہیں۔ میرا کیا کم ہے؟ ایݙوں اسد اللہ کوں ݙیکھو، وہی چھوڑو۔ ہیں؟ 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 اے جیندا، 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 جیندا۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ توں کݙے بھڄ ڳئے؟ بیٹل ڳیا چل تے ایکوں آکھے ہݨ پاݨی۔ اے آوے۔ نی آندا پیا، نی آندا پیا۔ نی آندا پیا۔ او آ ڳیا، او آ ڳیا، او آ ڳیا، او آ ڳیا۔ چیک کرو کیویں ماحول آندا پیا، بیٹل جیڑھا چلدا کھڑا ہے، تے کوئی ݙیکھو تے۔ اے چیک کرو کیویں ماحول پچھاں بݨا ہئی، اے ݙیکھ، اے ہݨ بݨا ماحول۔ اے وی آئی پی بݨا کھڑا ہے، اے بیٹل جیڑھا ایں جگہ تے اے بڑا ہی پیارا، بڑا ہی مٹھا، بڑا ہی سوہݨا، بڑا ہی خوبصورت، بڑا ہی۔ نہ، ولاگ ختم نہیں کرݨا۔ اڄ ہی بڑے نہ پیا، بے پاݨی ویلا بھائی۔ اے تو پتہ ہی نہیں کہ بھائی کیڑھے ایݙے کوں پاݨی پلاوݨا، ایݙے ݙیکھو۔ اتوں یکا بھرا ہݨ سیٹ کر رکھا ہے۔ تے میرا وݙا بھرا تے جیڑھا چھوٹا بھرا ہے، او میرے کول جیڑھا وݙا ہے تے اس توں جیڑھا وݙا ہے، او چلے کھڑا بیٹل، کیونکہ میں تے چلیندا ہی میں کونا۔ ایݙے ݙیکھو، ہݨ ݙیکھو ماحول آندا بڑا وی آئی پی پروٹوکول نال۔ تے سارے نال رہوے تے ہݨ اساں ولاگ ہی کریندے پئے اینڈ، نہ، اینڈ نہیں تے کریندے جی۔ اڄ بھرا او کھڑا ہے۔ تے او جیڑھے کیا آہدن اوکوں، پورے پرہاں ویسی کھالے تے او کہیں جا کے تے اساں اوندے نال ویسوں تے اساں ہی ولاگ بݨیسوں تھاں کر کے۔ تے ہݨ جیویں میں ویندا پیا او تہاکوں مکئی والا ٻنا ݙکھاوݨ۔ تے تہاکوں مکئی والا ٻنا ݙکھاوݨ ویندا پیا تے اڄ جیویں تساں ساݙے نال رہو تے اسد اللہ خان اُݙے پچھاں ودا بیٹل کولو تے اوندا موڈ بݨدا ودا دھاوݨ دا۔ ہݨ ٹائم کونی دھاوݨ دا، بلکہ شاید دھاوے چا۔ لیکن تہاکوں اساں مکئی والا ٻنا ہی ݙکھینے ہیں۔ تے جتھوں پاݨی کھالے دے وچوں آسی تے اساں ایویں ٹرے وینے ہیں۔ تہاکوں مکئی ݙکھینے پئے، ایہو مکئی اے والی۔ اے والی مکئی ہے تے تہاکوں ایں مکئی دا جتھوں پاݨی بھئی اینکوں لڳسی، تے جیڑھا ٻنا ہے، جیڑھے ٻنے دی جگہ بݨی ہوئی ہے، او تہاکوں ݙکھینے پئے ہیں۔ تے جلدی جلدی بس میں ولاگ ختم کرنا، زیادہ وݙا ولاگ نہیں بݨاوݨا چاہیدا، کیونکہ جیڑھے تساں ہیوے نا، تساں وݙے فری وے، فری۔ تے تساں وݙے فری وے، کیونکہ تساں ولاگ والا ݙیکھسو نا، اتاں کر چھوڑیسو۔ میکوں تہاݙا پتہ ہے کہ کیا دا۔ تے میں آکھیا چلو اے ݙیکھ گھنن یکا ولاگ۔ ایݙے ݙیکھو، ہݨ 4 منٹ توں اُتاں ٹپا ویندا ولاگ۔ ایݙے ݙیکھو، تہاکوں اے جو مکئی ہے، اے کیا؟ اے تاں ٻنا کیتا بݨایا نے۔ یار، ٻنا کیتا بݨایا نے۔ مکئی تاں ایہو ہے۔ اے ٻنا بݨاوݨ ہݨے آسن۔ تے لیکن میں ولاگ دی کرنا پیا اینڈ، اتھاؤں ہی ٻنا کھلسی تے ایکوں تھیسی تے اے کھڑے وے ساݙے سفیدے۔ تے ایکوں اساں سفیدیاں کوں پاݨی لڳ ویسی، سفیدے خوش تھی ویسن۔ تے میکوں ہݨ پسینہ چھٹی ٻیٹھے، ݙیکھو ڳنے دی پچھوں حبس ہے۔ تے جیں ساݙی یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا، جلدی ساݙی یوٹیوب چینل سبسکرائب کرے تے آل تے کلک ضرور کر ݙیوے۔ تے جیڑھا ساکوں فیس بک پیج تے او وی ساݙے فیس بک پیج کرے جا فالو، تے ساݙے فیس بک پیج کوں جیڑھی میری ویڈیو ایہو، ایکوں شیئر ضرور کرائے۔ شکریہ۔